تفضل الثاني حسن حفظ لنا سن كثير أزمة سماعاتنا بارك ضعف لنا في الخطر من قلب لا تمنع شعبك نعمة روح القدس عبدنا إكراماً إكراماً ومجداً للثلاث القدوس الآب والابن الروح القدس سلام وبنيان لكنيسة الله الواحد الوحيد المقدس الجامع الرسولية أمين اذكر يا رب الذين قدموا لك هذه القرابين والذين قدمت عنهم والذين قدمت بواسطتهم أعطيهم كلهم الأجر السمائي the Father, for our Lord and Savior, Jesus Christ. We thank you for everything concerning everything and in everything. For you have covered us, helped us, guarded us, accepted us to yourself, spared us, supported us, and have brought us to this hour. Pray that God may have mercy and compassion upon us. Hear us, help us, and accept the supplications and prayers of his saints for that which is good on behalf of all times, and make us worthy to partake of the communion of his holy and blessed mysteries for the remission of our sins. Lord, have mercy. من أجل هذا نسأل ونطلب من صلاحك يا محب البشر. امنحنا يا رب أن نكمل هذا اليوم المقدس وكل يوم حياتنا بكل سلام مع مخافتك. كل حسد وكل تجربة وكل فعل الشيطان ومؤامرات الناس لأشرار وقيام الأعداء خفيين وظاهرين انزع عنا وعن سائر شعبك وعن هذه المائدة وعن موضعك المقدس هذا
أما الصالحات والنافعات فارزقنا إياها، لأنك أنت الذي أعطيتنا السلطان أن ندوس على الحياة والعقارب وعلى كل قوات العدو، ولا تدخلنا في تجربة لكن نجينا من شر كل مرة. From the mouth of our honored Father, the High Priest, Pope Paul II, from the mouth of my abject self, who blessed and filled with glory is your holy name, Father and Son, Holy Spirit, now and at all times, unto the age of all ages. Amen. Oh.
Christ called to be an apostle, appointed to the gospel of God, a chapter from the second epistle of our teacher Paul to the Corinthians, his blessings be upon us, amen. I say again, let no one think me a fool. If otherwise, at least receive me as a fool, that I also may boast a little. What I speak not according to the Lord, but as it were foolishly, in this confidence of boasting, seeing that many boast according to the flesh, I also will boast. For you put up with fools gladly, since you yourselves are wise. For you put up with it if one brings into bondage, if one devours you, if one takes from you, if one exalts himself, if one strikes you on the face. To our shame, I say that we were too weak for that. But in whatever anyone is bold, I speak foolishly. I am bold also. Are they Hebrews? So am I. Are they Israelites? So am I. Are they the seed of Abraham? So am I. Are they ministers of Christ? I speak as a fool. I am more, in labors more abundant, in stripes above measure, in prisons more frequently, in deaths often. From the Jews, 5 times I received 40 stripes minus one. 3 times I was beaten with rods. 1 I was stoned. 3 times I was shipwrecked. A night and a day I have been in the deep, in journeys often, in perils of waters, in perils of robbers, in perils of my own countrymen, in perils of the Gentiles, in perils in the city, in perils in the wilderness, in perils in the sea, in perils among false brethren, in weariness and toil, in sleeplessness often, in hunger and thirst, in fastings often, in cold and nakedness. Besides the other things, what comes upon me daily, my deep concern for all the churches, the grace of God the Father be with you all, amen. الكاسر يكون فصلا من رسالة بطرس الثانية بركاته على جميعنا أمين. من سمعان بطرس عبد يسوع المسيح ورسوله إلى الذين هم متساوون معنا في الكرامة بالإيمان الذي قد حسب لنا ببر إلهنا ومخلصنا يسوع المسيح لتكثر لكم النعمة والسلام في معرفة الله ويسوع المسيح ربنا، إذ إن قدرته الإلهية قد وهبت لنا كل ما يؤول إلى الحياة والتقوى بمعرفة الذي دعانا بمجده وفضيلته اللذان بهما قد وهب لنا المواعيد العظمى والسمينة لكي تصيروا بها شركاء الطبيعة الإلهية، هاربين من الفساد الذي هو في العالم من الشهوة، فأضيفوا أنتم إلى ذلك عينه كل الاجتهاد لتزيدوا على إيمانكم الفضيلة، وفي الفضيلة المعرفة، وفي المعرفة تعففا، وفي التعفف صبرا، وفي الصبر تقوى، وفي التقوى مودة أخوية، وفي المودة الأخوية محبة، لأن هذه إذا كانت فيكم وكثرت تصيركم غير متكاسلين ولا غير مثمرين في معرفة ربنا يسوع المسيح، لأن الذي ليس عنده هذه فهو أعمى مكفوف البصر وقد نسي تطهير خطاياه السالفة. لذلك أيها الإخوة اجتهدوا بالحري أن تجعلوا دعوتكم واختباركم ثابتين، فإنكم إذا فعلتم ذلك لا تزلون أبدا، لأن هكذا تمنحون بسخاء أن تدخلوا ملكوت ربنا ومخلصنا يسوع المسيح الأبدي. لا تحبوا العالم ولا الأشياء التي في العالم، من العالم يزول شهرته معه، وأما من نعم مشيئة الله فهو يدوم إلى الأبد، آمين. Yeah.
apostles, their holy blessings be with us all. Amen. And after those days, we packed and went up to Jerusalem. Also, some of the disciples from Caesarea went with us and brought with them one, Mnason of Cyprus, an early disciple with whom we were to lodge. And when he had come to Jerusalem, the brethren received us gladly. On the following day, Paul went in with us to James, and all the elders were present. When he had greeted them, he told in detail those things which God had done among the Gentiles through his ministry. And when they heard it, they glorified the Lord. And they said to him, "You see, brother, how many myriads of Jews there are who have believed, and they are all zealous for the law. But they have been informed about you that you teach all the Jews who are among the Gentiles to forsake Moses, saying that they ought not to circumcise their children, nor to walk according to the customs. What then? The assembly must certainly meet, for they will hear that you have come. Therefore, do what we tell you. We have four men who have taken a vow. Take them and be purified with them, and pay their expenses, so that they may shave their heads, and that all may know that those things of which they were informed concerning you are nothing, but that you yourself also walk orderly and keep the law. But concerning the Gentiles who believe, we have written and decided that they should observe no such thing, except that they should keep themselves from things offered to idols, from blood, from things strangled, and from sexual immorality." Then Paul took the men, and the next day, having been purified with them, entered the temple to announce the expiration of the days of purification, at which time an offering should be made for each one of them. The word of the Lord shall grow, multiply, be mighty, and be confirmed in the Holy Church of God. Amen. In the name of the Father, the Son, and the Holy Spirit, one God, amen. Today is the 15th day of the blessed month of Amshir. May God begin it in goodness and renew it for us in peace and tranquility, or our sins and iniquities are forgiven through the tender mercies of our Lord, my fathers, and my brothers. Amen. On this day, Saint Zechariah, the prophet, the son of Berechiah, one of the 12 minor prophets, departed. He was from the tribe of Levi, born in the land of Gilead, and was exiled to the land of Chaldeans. In exile, he started to prophesy in the second year of King Darius, 520 BC. He prophesied about Joshua, the son of Zadok, and Zerubbabel, the son of Shealtiel, that they would rebuild the temple. He prophesied also about the entrance of the Lord to Jerusalem riding a donkey, the fall of a donkey, Zechariah 9:9, the 30 pieces of silver that Judah Iscariot received to deliver his master to the Jews in Matthew 26:14-15, the scattering of the disciples on the night of the crucifixion, the coming of Christ in glory, and the grief of the children of Israel who did not believe in him. He also prophesied about many other things. He was the prophet who was killed between the altar and the temple. He was buried in Jerusalem in the tomb of the prophets. His prayers be with us all. Amen. On this day also is the commemoration of the consecration of the church of the 40 martyrs from the Sebaste by the hand of Emperor Licinius. It was the first church that was built after their names. Saint Basil the Great consecrated it, wrote their biographies, and established a great feast day for them. Their intercession be with us all. Amen. On this day also, the ascetic Saint Paphnutius departed. He became a monk at a young age and followed the hardest way in his monastic life. God inspired him to travel to the inner wilderness, and there he saw many hermits and anchorites, and Saint Paphnutius wrote about them. Among those was Saint Timothy and Saint Abu Nofr. In his travels, he suffered much hunger and thirst, but the angel of the Lord appeared to him often to strengthen him. When he finished his strife, he departed in peace. His prayers be with us, and glory be to our God forever and ever. Amen. Agios asanatos, ostavrotis.
saints, the honored disciples, and holy apostles, many prophets and righteous men have desired to see the things which you see and have not seen them, and to hear the things which you hear and have not heard them. But as for you, blessed are your eyes for they see and your ears for they hear. May we be worthy to hear and act according to your holy gospels through the prayers of your saints. Lord, have mercy. واذكر أيضا يا سيدنا كل الذين عصونا ومارونا نذكرهم في تضرعاتنا وطلباتنا التي نصعدها إليك أيها الرب إلهنا الذين سبقوا فرقدوا يا رب نيحهم المرضى يا رب اشفيهم لأنك أنت هو حياتنا كلنا خلصنا كلنا رجاءنا كلنا شفاءنا كلنا وقيامتنا صدقتكم قدام الناس لكي ينظروكم وإلا فليس لكم أجر عند أبيكم الذي في السماوات
فإذا صنعت رحمة فلا تصوت قدامك بالبوق كما يفعل المراؤون في المجامع والأسواق لكي يمجدهم الناس. الحق أقول لكم إنهم قد استوفوا أجرهم. وأما أنت فإذا صنعت رحمة فلا تجعل شمالك تعلم ما تفعله يمينك لتكون رحمتك في الخفاء وأبوك الذي يرى في الخفاء هو يجازيك علانيتان. وإذا صليتم فلا تكونوا كالمرائين فإنهم يحبون القيام في المجامع وفي زوايا الشوارع مصلين ليظهروا للناس. الحق أقول لكم إنهم قد استوفوا أجرهم. وأما أنت فمتى صليت فادخل إلى مخدعك وأغلق عليك بابك وصلي إلى أبيك الذي في الخفاء وأبوك الذي يرى في الخفاء هو يجازيك علانيتان. وإذا صليتم فلا تكثروا الكلام مثل الوثنيين لأنهم يظنون أنه بكثرة كلامهم يستجاب لهم. فلا تتشبهوا إذن بهم لأن أباكم يعرف ما تحتاجون إليه قبل أن تسألوه عنه. فصلوا أنتم هكذا: أبانا الذي في السماوات ليتقدس اسمك ليأتي ملكوتك لتكن مشيئتك كما في السماء كذلك على الأرض. خبزنا الذي للغد أعطه لنا اليوم واغفر لنا ما علينا كما نغفر نحن أيضا لمن لنا عليهم. ولا تدخلنا في تجربة لكن نجنا من الشرير لأن لك الملك والقوة والمجد إلى الأبد آمين. فإن تغفروا للناس زلاتهم يغفر لكم أبوكم السماوي زلاتكم. وإن لم تغفروا للناس زلاتهم فلا يغفر لكم أبوكم زلاتكم. ومتى صمتم فلا تكونوا معبسين كالمرائين الذين يغيرون وجوههم ليظهروا للناس صائمين. الحق أقول لكم إنهم قد استوفوا أجرهم. أما أنت فإذا صمت فادهن رأسك واغسل وجهك لكي لا تظهر للناس صائما بل لأبيك الذي في الخفاء وأبوك الذي يرى في الخفاء هو يجازيك علانيتان.
حقيقة نؤمن بإله واحد الله إله ضابط الكل خالق السماء والأرض ما يرى وما لا يرى نؤمن برب واحد يسوع المسيح ابن الله الوحيد المولود من الآب قبل كل دور نور من نور لا حق من لا حق مولود غير مخلوق مساوي لا في جوهر الذي به كان كل شيء هذا الذي من أجله البشر ومن أجل خلاصنا نزل من السماء وتجسد من الروح القدس ومريم العذراء تانس وصلب على العهد بلاص بنتي تلم القبر وقام بلا ما يوم السادس كما كتب وصعد الى السماء وجلس على يمين ابي وايضا انت في مجدي ليدينا الاحياء والاموات الذي ليس محب الله نعم نوم بالروح القدس الرب المخمس هنا نزل الله نمجده مع الاب والاب الناطق الانبياء كنيسه واحده مقدسه جامعه رسوليه ونعترف بمعموديه واحد مغفره الخطايا وننتظر قيامه الاموات وحياه الدارجه امين تنبش تنبش خايف انت يا رب سنتين ما في السماوات وما على الأرض وما تحت الأرض الذي الكل مزلول وخاضع بعنق العبودية تحت خضوع قضيب ملكه الذي تمجده الأجناد الملائكية والطغامات السمائية والطبائع العقلية بصوت لا يسكت ناطق بألوهياته واسررت بنا نحن أيضا الضعفاء الأرضيين أن نخدمك لا من أجل نقاوة أيدينا لأننا لم نفعل الصلاح على الأرض بل مريدا أن تعطينا نحن البائسين غير المستحقين من طهرك اقبلنا إليك أيها الصالح محب البشر إذ ندنو من مذبحك المقدس ككثرة رحماتك واجعلنا أهلا للسلام السماء اللائق بلاهوتك والمملوء خلاصا لنعطي بعضنا لبعض بمحبة كاملة ويقبل بعضنا بعضا بقبلة مقدسة صلوا من أجل السلام الكامل والمحبة والقبلة الطاهرة الرسولية بحاسة مرزولة رافضة لمخافتك ولا بفكر غاش مملوء من شر الخائن غير متفقة نياتنا في الخبث بل برغبة نفوسنا وتهليل قلوبنا إذ لنا العلامة العظيمة الكاملة التي لمحبة ابنك الوحيد ولا تطرحنا نحن عبيدك من أجل دنس خطايانا لأنك أنت العارف كخالق جبلتنا أنه ليس مولود امرأتين يتزكى أمامك فاجعلنا إذن أهلا يا سيدنا بقلب طاهر ونفس مملوءة من نعمتك أن نقف أمامك ونقدم لك هذه الصعيدة المقدسة الناطقة الروحانية غير الدموية صفحان لزلاتنا وغفرانا لجهالات شعبك لأنك أنت إله
رؤوف متاح. قبلوا بعضكم بعضا بقبلة مقدسة. يا رب ارحم، يا رب ارحم، يا رب ارحم. نعم يا رب الذي هو يسوع المسيح ابن الله، اسمعنا وارحمنا. تقدموا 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 على الرسم، قفوا برادة وإلى الشرق انظروا ننصر بشفاعة والدة الإله القديسة وعادل، مستحق وعادل، مستحق وعادل، لأنه بالحقيقة مستحق وعادل ومقدس ولائق ونافع لنفوسنا وأجسادنا وأرواحنا. أيها الكائن السيد الرب الله الآب ضابط الكل في كل زمان وبكل مكان لربوبيتك، أن نسبحك ونرتل لك ونباركك ونخدمك ونسجد لك ونشكرك ونمجدك ونعترف لك ليلا ونهارا بشفات غير هادئة وقلب لا يسكت وتمجيدات لا تنقطع. أنت الذي خلق السماوات وما في السماوات والأرض وكل ما فيها، البحار والأنهار والينابيع والبحيرات وما في جميعها. أنت هو الذي خلق الإنسان كصورتك وكشبهك، وخلقت كل الأشياء بحكمتك، نورك الحقيقي، ابنك الوحيد، ربنا وإلهنا ومخلصنا وملكنا كلنا، يسوع المسيح. هذا الذي من قبله نشكر ونقرب لك مع الروح القدس الثالوث القدوس المساوي غير المفترق هذه الذبيحة الناطقة وهذه الخدمة غير الدموية، هذه التي تقربها لك جميع الأمم من مشارق الشمس إلى مغاربها ومن الشمال إلى الجنوب، لأن اسمك عظيم يا رب في جميع الأمم وفي كل مكان، يقدم بخور لاسمك القدوس وصعيدة طاهرة، وعلى هذه الذبيحة وهذا القرب يا رب ask and entreat your goodness, O lover of mankind. Remember, O Lord, the peace of your only, holy, Catholic, and Apostolic Church. For prayer for peace, the one holy, Catholic, and Apostolic Church, for God, for salvation among the peoples, for dignity in all places, that Him may grow us, our sin. More than man.
which exists from one end of the world to the other, all peoples on all flock bless the heavenly peace, send down into all our hearts, even the peace of this life graciously grant to us. The king, the leader, the armies, the chiefs, the counselors, the multitudes, our neighbors, our coming in and our going out, adorn them with all peace. O King of peace, grant us your peace, for you have given us all things. Acquire us to yourself, O God, our Savior, for we know none other but you. Your holy name we utter. May our souls live by your Holy Spirit, and let not the death of sin have dominion over us, we your servants, nor over all your people. For the اطلبوا وانا بين وخدنا المرضى بكل مرض ان كان في هذا المسكن او بكل موضع لكي المسيح الهنا ينعم لنا ولهم بالعافيه والشفاء ويغفر لنا خطايانا يا رب تعاذل بالمراحم والرافات اشفيهم انزع عنهم وعنا كل مرض وكل سقم واروح الامراض طردوا الذين ابطا مطروحين فالامراض قموا معزيهم المعذبين من أرواح النجس اعتقهم جميعا الذين في السجون أو المطابق الذين في النفي أو السبي أو المقبوض عليهم في عبودية مرة يا رب واعتقهم جميعهم وارحمهم لأنك أنت الذي تحل المربوطين وتقيم الساقطين رجاء من ليس له رجاء معين من ليس له معين أعزاء صغير القلوب من الذين في العاصف كل أنفس الضايق والمقبوض عليها أعطي يا رب رحمة أعطي نياحا أعطي برودة أعطي نعمة أعطي معونة أعطي خلاصا أعطي غفران خطاياها وآثامها نحن أيضا يا رب أمراض نفوس نشفيها التي لأجساد عافيها أيها الطبيب الحقيقي الذي لأنفسنا وأجسادنا يا مدبر كل جسد أعدنا بخلاصك يا رب Our fathers and our brethren who are traveling Pray for our fathers and brethren who are traveling and those who intend to travel anywhere straight in all their ways whether by sea, rivers, lakes, roads, air or those who are traveling by any other means that Christ our God may bring them back to their own homes in peace and forgive us our sins. Lord, have mercy. And those who intend to travel anywhere, straighten all their ways, whether by sea, rivers, lakes, roads, air, or those who are traveling by any other means, everyone anywhere, lead them into a haven of calm, a haven of safety. Graciously accompany them in their departure and be their companion in their travel. Bring them back to their own rejoicing with joy and safe and security. Be a partner in work with your servants in every good deed. As for us, O Lord, our sojourn in this life, keep without harm, without storm, and undisturbed unto the end. For the mercy. Graciously accord, O Lord, to bless the air of heaven, the fruits of the earth, the waters of the river, the seeds, the herbs, and the plants of the field this year. For every fruit-bearing tree in the world that Christ our God may bless them, make them to perfection without harm and forgive us our sins. Lord, have mercy, Lord, have mercy, Lord, have mercy. Raise into the measure according to your grace. صدق مقداريك نعمتك فرحوك الأرض لروح أرثوها لتكثر أثمارها. أعد للزرع الحصاد ودبر حياتنا كما يليق. بارك إكليل السنة بصلاحك. من أجل فقراء شعبك من أجل الأرملة واليتيم والغريب والضيف ومن أجلنا كلنا نحن الذين نرجوك ونطلب اسمك القدوس لأن عين كل تترجاك لأنك أنت الذي تعطيهم طعاما في حين حسن اصنع معنا حسب صلاحك يا معطيا طعاما لكل جسد املأ قلوبنا فرحا ونعيما لكي نحن أيضا إذ يكون لنا الكفاية في كل شيء كل حين نزداد في كل عمل صالح يا رب رئيس أرضنا عبدك لك يا المسيح الآن أعطينا الرحمة ورفعتها عن أصلاتنا وعزاواتها وقلوبها عنا علينا بصلاح في كل حين ويغفر لنا خطايانا يا رب
تعز بكل سلام وعدل وجبروت ولتخضع له كل الأمم البربر الذين يريدون الحرب في جميع ملنا من الخزب. تكلم في قلبه من أجل سلام كنيستك الواحد الوحيد المقدس الجامع الرسولية. أعطي أن يفكر بالسلام فينا في اسمك القدوس لكي نحيا نحن أيضا في سيرة هادئة ساكنة ونوجد بكل تقوى وكل عفاف بك have fallen asleep, whose souls you have taken, repose them, remembering also all the saints who have pleased since the beginning, our holy fathers, the patriarchs, the prophets, the apostles, the preachers, the evangelists, the martyrs, the confessors, and all the spirits of the righteous perfected in the faith, most of all the pure, full of glory, ever virgin, holy Theotokos and Mary, St. John the forerunner, Baptist and martyr, St. Stephen the protodeacon and protomartyr, St. Mark the holy apostle, evangelist and martyr, Patriarch St. Severus our teacher, St. Cyril, St. Basil, St. Gregory, our righteous father, the great Abba Anthony, the righteous Abba Paul, the three saints, Abba Macari, our father Abba John, our father Abba Pishoy, our holy Roman fathers, Maximus and Domitius, the 49 martyrs, the strong Saint Abba Moses, our father Abba Bachum of the Kununia, our father Abba Shinuthi, the Archimandrite, our father Abba Nofer, the Anchorite, and our father Abba Samuel, the Confessor, and all the choir of your saints. إننا يا سيدنا لسنا أهلا أن نتشفع في طوباوية أولئك القديسين بل هم قيام أمام منبر ابنك الوحيد يكونوا معوضا عنا يشفعون في مسكنتنا وضعفنا. May you be a forgiver of our iniquities for the sake of their holy prayers and for the sake of your holy name which is called upon us. Abba, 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 Ab
السعائد والقرب اطلبوا على المهتمين بالسعادة والقربين والبكور وروى الزيت وبخور وستور وكتبت وراها كل أوان المسبح لكي المسيح لنا كفين فورشلين السماء يغفر لنا خطايا أنا يا رب قربوا كرامة مجد لاسمك القدوس ملائكة على مذبحك المقدس الناطق السماء راحت بخور تدخل لعظمتك التي في السماوات بواسطة خدمة ملائكتك ورؤساء ملائكتك القدسين كما قابلت لقرابين هابيل الصديق ذبيحة أبينا إبراهيم وفلسي الأرملة هكذا أيضا نزور عبيد أقبلها إليك أصحاب الكثير أصحاب القليل الخفيات والظاهرات الذين يريدون أن يقدموا لك وليس لهم الذين قدموا لك في هذا اليوم هذه قرابين أعطهم الباقيات عوض عن الفنيات السمايات عوض الأرضيات لبديات عوض الزمنيات بيوتهم ومخازنهم لا من كل الخيرات أعطهم يا رب قوة ملائكة ورؤساء ملائكة وكما ذكروا اسمك القدوس على الأرض اذكرهم أيضا يا رب في ملكوتك ففي هذا الدار لا تتركهم عنك يا رب Blessed and honored Father, the Archbishop of Arpichurk, Pupa Bava, Tawadrus II. For High Priest Pope Bava, Tawadrus II, Pope and Patriarch, Archbishop of the Great City of Alexandria, and all for Orthodox Bishop. And keep them for us for many years in peaceful times, fulfilling that holy high priesthood with which you have entrusted them for you, from yourself, according to your holy and blessed will, rightly dividing the word of truth, shepherding your people in purity and righteousness. Grant them and us peace and safety in every place. Their prayers which they offer in our behalf and on behalf of all your people as well and our, as ours on their behalf. اقبلها على مسبحك المقدس الناطق السماء راحة بخور تدخل إلى عظمتك التي في السماوات بوسط خدمة ملائكة وسارع دام الذين يرون والذين يرون والذين اسحقهم وزلهم تحت اقدامهم سريعا مهم فاحفظهم بسلام وعدل في كنيستك المقدسه يا رب ارحم اذكر يا رب الاساق بالارثوذكسيين الذين في كل موضع اطلبوا على بال الاساق بالارثوذكسيين الذين في كل موضع المسكونه والخمامسه والخصوص والشمامسه وكل ضغمات الكنيسه لكي يحفظهم المسيح لنا من كل شر ويغفر لنا خطايا والخصوص والشمامسه والابوذياقنيين والاغنسطسيين والمرتلين والقراء والرهبان والعزارى والأرامل والأيتام والنساك والعلمانيين والمتزوجين ومربي الأولاد والذين قالوا لنا أذكرون والذين لم يقولوا الذين نعرفهم والذين لا نعرفهم أعدائنا وأحبائنا اللهم ارحمهم يا رب ارحم Remember, O Lord, the rest of the Orthodox in every place of the world. Pray for the rest of the Orthodox in every place of the whole world that Christ our God may confirm them in Orthodox faith and keep them from every evil all the days of their life and forgive us our sins. More than mercy. اذكر يا رب هذا الموضع المقدس الذي لك وكل المواضع وكل الذي رتى بين الأرثوذكسيين. Pray for the sacred of this holy place in every place in every monastery of our Orthodox fathers, the testers and the elders who dwell in therein, and for the security of the whole world, all
together in Christ our God, and may keep them from every evil and forgive us our sins. وكل مدينة وكل كورة والقرى وكل بيوت المؤمنين واحفظنا كلنا في الإيمان الأرثوذكس إلى النفس الأخير لأن هذا وحده هو رجاؤنا. يا رب اذكر يا رب القيام ها هنا والمشاركين لنا في الطيب. اطلبوا القيام في هذا الموضع المشتركين في الطلبة معنا لكي يحرصهم المسيح إلهنا أحرصهم ويقبل إليه طلباتهم ويرحمهم ويغفر لنا. أبانا وخذنا بقية الذين في كل موضع من المسكونة احفظهم وإيانا بمعسكر القوات المقدسة ونجنا من سهام إبليس المتقد نارا ومن كل المصائد الشيطانية ومن فخ المجد الباطل. يا رب remember, O Lord, all those who have bidden us to remember them. Pray for those who have bidden us to remember them in our supplications and prayers, each one according to his name, that Christ our God may remember them in goodness and at all times and forgive us our sins. In our prayers and supplications which we offer up unto you, Lord our God, at this time of this holy liturgy, those whom we remember at all times, those in the memory of each one of us, and their memorial which has now taken place, may it be for them like a steadfast fortress, overcoming every harm of the demons and the counsel of wicked men. For them, اذكر يا رب نفس الضعيفة الشقية وامنحني أن أفهم ما هو عزم قيامي أمام مسبحك المقدس واقطع عني كل لذات الجهل والصبا لكي لا يكون لي هذا ثقلا في جواب يوم الدنونة المرهوب ونجني من كل أفعال القوات المضادة ولا تهلكني بأثامي ولا تغضب إلى الأبد فتحفظ لي شروري بل أرني أنا أيضا صلاحك فيا ونجني أنا غير المستحق كثرة رحمتك علي ليك يباركك كل حين جميعا أيام حياتي يا المقدس الذي لك هو عن عز الكهنوت والمقدس وكل رتب كهنوتية وزوجية لكي يستجيب الجوال اللهم رغم المسيحين لنا ويحرسهم ويكويهم ويرحمهم ويغفر لنا خطاياهم وكل الرتب الكهنوتية الأرثوذكسية وكل شعبك الواقف أمامك اذكرنا نحن أيضا يا رب يا رب بالمراحم والرفات امحو اثامنا كصالح ومحب البشر اللهم شاركنا الحلول معنا لنخدم اسمك القدوس يا رب our assemblies bless them for this assembly of ours and for every assembly of the Orthodox people, that Christ our God may bless them and perfect them in peace and forgive us our sins. The worshipful idols are utterly uprooted from the world. Satan, all his evil powers tremble and humiliate under our feet speedily. All offenses and their instigators do abolish. May all dissensions of corrupt heresies cease. The enemies of your holy church, O Lord, as at all times now also humiliate. Strip their vanity, show them their weakness speedily. Bring to naught their envy, their intrigues, their madness, their wickedness, and their slander which they commit against us. O Lord, bring them all to no avail.
disperse their counsel. Allahu alladhi baddada جميع أعدائك كل يرم قدامك كل من اسم قدوس أما شعبك حل المربوطين خلص الذين في الشدائد satisfy the hungry comfort the faint hearted ساقطون أقمهم والقيام ثبتهم return those who have strayed bring them all into the way of your salvation Lord have mercy عدهم مع شعبك ونحن أيضا انقذنا من خطايانا guard us and cover us in all things look towards the east لأنك أنت هو الله الذي فوق كل رئاسة وكل سلطان وكل قوة وكل سيادة وكل اسم يسمى ليس في هذا الدار فقط بل وفي الآتي أنت الذي يقوم أمامك ألوف ألوف وربوات ربوات الملائكة ورؤساء الملائكة المقدسين يخدمونك أنت الذي يقوم أمامك كائناك الكريمان جدا ذو الستة الأجنحة الكثيرة الأعين السرافيم والشيروبيم فبجناحين يغطون وجوههم من أجل لاهوتك الذي لا يستطاع النظر إليه ولا التفكر فيه وبإثنين يغطون أرجلهم ويطيرون بالإثنين الآخرين لأن في كل زمان يقدسك كل أحدين لكن مع كل من يقدسك اقبل تقديسنا منا نحن أيضا يا رب إذ نسبحك معهم قائلين السماء والأرض مملوتان من مجدك الأقداس أيها الرب إله هنا بالحقيقة السماء والأرض مملوتان من مجدك الأقداس من قبل ابنك الوحيد ربنا وإلهنا ومخلصنا ومالكنا كلنا يسوع المسيح املأ هذه الصعيدة التي لك يا رب بالبركة التي من قبلك بحلول روحك القدوس عليها آمين وبالبركة بأرضك
بالتقديس قادر. قرابينك هذه المكرمة التي وذان بوضعها أمامك هذا الخبز وهذه الكأس لأن ابنك الوحيد ربنا لنا مخلصنا ملكنا كلنا يسوع المسيح في الليلة التي أسلم ذاته فيها ليتألم عن خطايانا والموت الذي قبله بذاته برادة وعدي عنا كلنا نؤمن. أخذ خبزا على يدي الطائرتين اللتين بلا عيب ولا دنس الطوباويتين المحييتين نؤمن أن هذا هو من حقيقة فوق رعو السمايك الله أبا وسيد كل أحد وشكر آمين وباركه آمين وقدسه آمين نؤمن ونعتد ومجد وقسمه وعطى التلاميذ المكرم القديسين رسول أطهار قائلا خذوا كل منه كلكم لأن هذا هو جسدي الذي يقسم عنكم وعن كثيرين يعطى لمغفر الخطايا هذا اسمعوه لذكري هذا هو من حقيقة Likewise also the cup after supper he mixed it of wine and water and when he had given thanks Amen. He blessed it Amen. He sanctified it and give it also to his own honored holy apostles, saintly apostles, saying, Take, drink of it, all of you, for this is my blood of the new covenant, which is shed for you and for many to be given for the remission of sins. This do in remembrance of me. This is also true. كل مرة تأكلون من هذا الخبز وتشربون من هذه الكأس تبشرون بموت وتعترفون بقيامة وتذكروني إلى أن أجي آمين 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 بموتك رب مباشر وبقيامتك المقدسة وصعودك إلى السماء قد نعترف نسبح نبارك الكل فيما نحن نبشر بموت ابنك الوحيد ربنا ولنا مخلصنا ملكنا كلنا يسوع المسيح أنا أعترف بقيامتي المقدسة صعودي إلى السماوات وجلوسي عن يمينك أيها الآب أنا أنتظر ظهوره الثاني الآتي من السماوات المخوف المملوء مجدا في انقضاء الدهر هذا الذي يأتي فيه ليدين مسكونة بالعدل ويعطي كل واحد كعمل إن كان خيرا وإن كان شرا برحمتك يا Put your gifts from what is your own, O our Holy Father. نسأل ونطلب من صلاحك يا محب البشر لا تخزينا بالخزي الأبدي ولا تطرحنا عن نحن عبيدك ولا تصرفنا عن وجهك ولا تقل لنا إنني لست أعرفكم بل اعطي ماء لرؤوسنا ونبيع دموع لأعيننا لكي نبكي نهارا وليلا أمامك على زلاتنا لأننا نحن شعبك وخراف قطيعك تجاوز عن أثامنا وإصفع عن زلاتنا التي صنعناها بمشيئتنا والتي صنعناها بغير مشيئتنا التي صنعناها بمعرفة والتي صنعناها بغير معرفة الخفية والظاهرة التي سبق إظهارها والتي نسيناها هذه هي التي يعرفها اسمك القدوس اسمع يا رب طلبة شعبك والتفت إلى تنهد عبيدك ومن أجل خطاياي خاصة ونجسات قلبي لا تحرم شعبك من حلول روحك القدوس ارحمنا يا الله لبغضبك فالقوم ارحمنا
Have mercy upon us, O God, the Father, the Pandukarator. Irahamne, ya Allahul Aab, ya Dabit al-Kul. ارسل الى اسفل من علوك المقدس ومن مسكنك المستعد ومن حضنك غير المحصور ومن عرش مملكه مجدك الباراقليط روحك القدوس الاكنوم غير المستحيل ولا متغير الرب المحيي الناطق في الناموس والانبياء والرسل الحال في كل مكان المالئ كل مكان ولا يحويه مكان واهب القداسه بسلطه بمسراتك الذين احبهم وليس كالخادم البسيط في طبيعته الكثير الانواع في فعله ينبوع النعم الالهيه المساوي لك المنبثق منك شريك عرش مملكه مجدك ابنك الوحيد ربنا وإلهنا مخلصنا وملكنا كلنا يسوع المسيح علينا نحن عبيدك وعلى هذه القرابين التي لك المكرمة السابق وضعها أمامك على هذا الخبز وعلى هذه الكأس لكي يتطهر وينتقل وهذا الخبز يجعله جسدا مقدسا للمسيح وهذه الكأس أيضا دما كريما للعهد الجديد الذي له ربنا وإلهنا ومخلصنا ملكنا كلنا يسوع المسيح آمين. لكي يكون لنا نحن جميع المتناولين منهما إيمانا بغير فحص ومحبة بغير رياء perfect patience firm hope وإيمانا وحراسة وعافية وفرحا Renewal for the soul, body, and spirit. Glory to your holy name. Lord have mercy. شركت سعادة الحياة الأبدية وعدم الفساد وغفرانا للخطايا. Blessed and exalted in everything, honor and blessed with Jesus Christ, your beloved Son and Holy Spirit. Peace be with you all. And with your spirit. وأيضا فلنشكر الله ضابط الكل ربنا وإلهنا ومخلصنا يسوع المسيح لأنه جعلنا أهلا الآن أن نقف في هذا الموضع المقدس ونرفع يدينا إلى فوق ونخدم اسمه القدوس وأيضا فنسأل أن يجعلنا مستحقين لشركة وأسعار أسرار الإلهية لغير الميتة آمين الجسد المقدس والدم الكريم ولدمك الكريم اللذين المسيح الضابط الكل الرب إلهنا بركة وسلام لجميعكم ولروحك أيضا أيها السيد الرب الإله ضابط الكل الذي أرسل ابن الوحيد إلى العالم
وعلمنا الناموس والوصايا المكتوبة في الإنجيل المقدس، وعلمنا أن الصوم والصلاة هما اللذان يخرجان الشياطين، إذ قال إن هذا الجنس لا يخرج بشيء إلا بالصلاة والصوم. Raised Elijah to heaven and saved Daniel from the lion's den. Fasting and prayer are those which Moses pursued until he received the law and the commandments written with the finger of God. Fasting and prayer are those which the people of Nineveh pursued until God had mercy on them and forgave them their sins and lifted his wrath away from the الصوم والصلاة هما اللذان عمل بهما الأنبياء تنبأوا من أجل مجيء المسيح قبل مجيء بأجيال كثيرة. الصوم والصلاة هما اللذان عمل بهما الرسل وبشروا في جميع الأمم وصيروا مسيحيين وعمدوهم باسم الأب والابن والروح القدس. كيريا ليسون كيريا ليسون يا رب ارحم. Fasting and prayer are those which the martyrs pursued until they shed their blood for the name of Christ, who confessed the good confession before Pontius Pilate. Fasting and prayer are those which the righteous and the just and the cross-bearers pursued until they dwelt in the mountains and deserts and halls of the earth because of their great love for Christ the King. فلنصم عن كل شر بطهارة وبر ونتقدم إلى هذه الذبيحة المقدسة ونتناول منها بشكر لكي بقلب طاهر ونفس مستنيرة ووجه غير مخزي وإيمان بلا رياء ومحبة كاملة ورجاء ثابت نكسر بدالة بغير خوف ندعوك الله إلى بالقدوس الذي في السماوات ونقول أبانا الذي في السماوات Oh.
مزمورني باسي اذكر ضعفنا في خلق هذا اللهم حلنا حل كل شعب اللهم انعم لنا بعقل وقوه فلنا تمام نحن نص مرضى اكتب اسمع وسوف قلسيب من كل سماد مساسا اذكر يا رب اجتماعاتنا باركها سيد القديسين وبارك رب يسوع المسيح ابن الله القدوس الروح القدس امين سلام لجميعكم مقدس وكريم جسد ودم كريم حقيقي ليسوع المسيح ابن الله امين امين عجنت من صومك يا مليثين ونيسو خريستو طيب تثيو يموت Amen. The body and the blood of Emmanuel, our God, this is true. Amen. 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 أعترف للنفس الأخير أن هذا هو الجسد المحلى هذا ابنك الوحيد الجنس ربنا وإلهنا مخلصنا يسوع المسيح من سيدتنا ملكتنا كلنا وأجلنا القديسة الطاهرة مريم أجعله عن ملاهوذي بغير اختلاط ولا امتزاج ولا تغيير واعترف الاعتراف الحسن بلاص البنطي He gave it up for us upon the holy wood of the cross of his own will for us all. Truly I believe that his divinity pardoned out of his humanity for a single moment nor twinkling of an eye, given for us for salvation, remission of sins, and eternal life to those who partake of him. I believe that this is true. Amen. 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 I believe that this is true. Amen. Pray for us and for all Christians who said to us concerning them, remember us in the house of the Lord. The peace and love of Jesus Christ be with you. Let us sing Alleluia. Pray for the worthy partake of the immaculate and heavenly holy mysteries. Lord, have mercy.